اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مومنین، مسلمین، السلام علیکم۔ تمام مومنین، مومنات، مسلمین، مسلمات دی خدمت دے وچ بندہ حقیر حاضر ہے اور اے ریکویسٹ ہے، اپیل ہے، گزارش ہے تہاݙی طرف کہ میں ہک یوٹیوب اور ہک پیج بݨائے فیس بک دا، ایکوں تساں مثلاً فیس بک دا جیڑھا پیج ہے اوکوں فالو کرو، جیڑھا یوٹیوب the channel ہے مدرسۃ الامام مہدی علیہ السلام، ایکوں ضرور سبسکرائب کرو۔ اس واسطے تاکہ روزانہ دین دی ویڈیوز تہاݙی طرف آون، تساں انہاں کوں سݨو اور اوندے وچ غور و خوض کرو۔ صرف فقط سݨنا نہیں، اوندے وچوں کوئی شے دی سمجھ نہ آوے تاں بندہ حقیر تے سوال کرو۔ میں منتظر رہساں تاکہ اوندے جواب ݙیساں۔ اور نال دوسری ڳالھ اے ہے کہ سرائیکی دے وچ اساں اس واسطے ویڈیوز پئے کریندے ہیں جو اڳے ہی یوٹیوب اور فیس بک دے وچ یا گروپس جتنے وی علماء نے یا غیر علماء نے بݨائے ہوئے ہن، او سارے اردو دے وچ ہن، انگلش دے وچ ہن، عربی دے وچ ہن، فارسی دے وچ ہن۔ میں بندہ حقیر نے محسوس کیتا ہے کہ سرائیکی دے وچ ٻہوں کم کم تھئے، ایندے ذریعے دین دے احکام تہاکوں سمجھائے ونڄن۔ تاں ضرور تساں ایندی طرف متوجہ ہوسو اور اے کار خیر اچ تساں حصہ گھنسو اور ایں ذریعے تساں انہاں ویڈیوز کوں تساں شیئر ہی کرݨا ہے، سݨنا ہی ہے، لوگاں دے گروپس دے وچ بھیجݨا ہے۔ اور ول ول اپیل کر رہیا کہ اس مدرسۃ الامام مہدی علیہ السلام دے نال تعاون کرݨا ہے۔ ایک کار خیر دے وچ، جیویں اللہ دا قرآن نال ہے، ولتکن منکم امۃ یدعون الی الخیر ویأمرون بالمعروف وینہون عن المنکر۔ یعنی کہ خدا قرآن وچ ارشاد فرمائے کہ میں چاہنا کہ ایک معاشرے چ جماعت ہووݨی چاہیدی ہے، جیندا کم کیا ہووے، لوگاں کوں نیکی دی طرف متوجہ کرے اور برائی کولوں روکے۔